بنی آدم ءُ آئی ءِ راجدپتر ءِ چارگ ءُ ٹپاسگ ءَ گوں اے ہبر دیما کئیت کہ چہ کرناں بنی آدم زند ءِ ہر ساہت ءُ دمان ءَ، ہر روچ ءُ ماہ ءَ، ہر سال ءُ صدی ءَ ڈولدار، وش ءُ براہدار کنگ ءِ یک مدامی نمیرانیں جہدے ءَ دزگٹیں۔ درشانی، اظہار بنی آدم ءِ پترت ءِ تہا ہواریں، ہمے ہاترا آ وتی درشانی ءِ وڑ وڑیں رنگ ءُ داباں مدامی دیما آرگ لوٹی۔ ہما انت درشانی ءِ وڑ پیم گوں بنی آدم ءِ سنچ ءَ ہمگرنچ بوتہ، چہ ہما روچ ءَ آ وتی ڈکھ ءُ ویل ءُ وشی ءُ شاتکامیاناں براہداریں رنگ ءُ دروشماں گوں دیما آرگ ءِ وتی وسیں جہد ءَ گلائیش انت۔ درشانی ءِ رنگ ءُ دابانی تہا شاعری ءِ بستار نہ ایوکا گیشتر کوہنتریں، بلکیں گیشتر محکمتریں ءُ بنی آدم ءَ درشانی ءِ اے وسیلہ ءَ را گوں وتا، گوں وتی تب ءُ مئیل ءَ ہمگرنچ کنگ ءَ، گوں وتی وہد ءُ عہد ءِ جندی، انفرادی ءُ ہواریں، بزاں اجتماعی مارشت، رہبند، واہگ ءُ جبزگان ءَ براہداریں ءُ رد ءُ بندیں لبزانی دروشم ءَ بیان کتگ۔ منی دابانی شلی شریں، او پلگدیں شاری ہا تلا زریں۔ شنکو بلے نوں مری چرساں گلگلا پما و چمنی راہانی سرا پاداڑے۔ کہ نوں مگو پنگو زامریں بیکا و نوں مکاں چماں۔ اے پیمیں بنداتی درشان ءِ رنگ و دروشم گیدی شاعری تہا گندگ بیت۔ گیدی شاعری ءِ پجار چو اے وڑا انت کہ دنیا جہان ءِ کلیں ہند و ڈیھ و راجانی زبانانی تہا گیدی شاعری، السی، عوامی، استمانی، خلقی و لس مردم ءِ شاعری ءِ مانا و بزانت ءَ زانگ و پجارگ بیت۔ جاگہے فوک ءِ نام پر انت و جاگہے لوک ءِ نام ءَ زانگ بیت و منگ بیت۔ ہمے پیما جاگہے ایشرا ملی و عوامی گوشگ بیت۔ اے پیما ایشی ءِ گیش و گیوار چو بوت کنت کہ اے ہما شاعری انت کہ ایشی ءِ ساچوک الس انت، لس مخلوق انت۔ گیدی شاعری راج و قوم و ڈیہانی تہذیب و ثقافت ءِ بنہشت انت۔ اے کرنانی السی مڈی و میراث انت کہ ایشی ءِ رد و بند زورگ ءَ صداں سال جنت۔ منا ملک ءَ واری ءَ گتگ۔ کردار چما مائی لالے گیدی شاعری ءِ تہا وتی ہاک ءِ وشیں بو، وتی ہون ءِ رنگ، وتی نیبگانی شیرگ و وتی زبان ءِ شیرکنی مان انت۔ ایشانی تہا وتی کوہانی سرزوری، وتی کئورانی تچگ، وتی پٹ و پڑانی براہداری، وتی دہکان و مزورانی محنت ءِ رژنائی ہوار انت۔ ایشانی تہا گوانزگ و چکو ءِ لاڑکی، ہتم ءِ بیچاڑی، ہزام ءِ سرپگ، ماہکانی ءِ صورت، ہئور ءِ زیمر و گواتانی ناچ ءِ دروشم گندگ و مارگ بی۔ اے گیدی ءِ ڈکھ و ویلانی، وشی و شاتکامیانی درشانی ءِ رنگاں۔ اے نامداریں شاعرانی سسا ساچ نیاں، بلکنا لس مردمانی ہواریں زند ءِ انچیں درشانی انت کہ وہد وہد سرا لبزانی جوڑشت ءَ گوں دچار کپان ءَ جوڑ بوتگ و سمبہتگاں۔ گیدی شاعری اورل بزاں زبانی شاعری انت کہ اے سینہ بہ سینہ یک نسل و اوبادگی ءَ تا دومی نسل و اوبادگ ءَ اتکگ و سر بوتہ۔ اے پیمیں شاعری ءِ ساچوکیں شاعر زانگ نہ بنت و اے ہم زانگ نہ بی کہ اے شعر یک مردمی ءِ ساچشت انت۔ پرچی کہ وہد ءِ گوزگ ءَ گوں اشانی تہا کمی و گیشی الم ءَ آرگ بوتہ۔ اشانی زیمر باز شیرکن و تامدار باں، انچو کہ بنی آدم ءِ گویاک ءَ وتی نیمگ ءَ بچکاں۔ اے زیمر نہ ایوکا چاگردی و ہندی تب و مئیل ءِ عکساں، بلکنا گیدی شاعری ءِ مستریں پجار ہم ہمے زیمر زانگ بی۔ کجام یک ہند و دمگی ءِ گیدی شاعری آ ہند ءِ مردمانی دود ءُ رہبندانی، آوانی ڈک ءُ ویلانی، مہر ءُ ستکانی، زبہریانی ءُ انچیں واہگانی کہ آوانی آسرے در نیاتکگ یا سرجم نہ بوتگاں، ہواریں درشانی ءِ رنگ ءُ دروشماں۔ چہ گیدی شاعری ءِ ہمے رنگ ءُ دروشماں نہ ایوکا مئے ہندی شاعری ءِ صنف ءُ تہر تچک ءُ پدر بوتگاں، بلکنا چہ اشانی زیمر ءُ سرانی بندشا مئے کلاسیکی راگ ہم جوڑ بیتگاں۔ آکسفورڈ ایڈوانسڈ لرنرز ڈکشنری ءِ تہا گیدی شاعری ءِ بزانت چو دئیگ بوتگ کہ a song in the traditional style of a country community۔ واحد بزدار وتی کتاب ڈیہی ءِ دروشم ءِ تہا جوکو واہوٹالا ءِ لبزاناں گیشینانا چو نبشتہ کنت کہ گیدی شاعری ہما لہڑ ءُ جذبگانی درشانی ءِ نام انت کہ آ انسان ءِ زندگی ءَ گوں ہمگرنچ ءُ بندوک انت ءُ اے سینہ مہ سینہ چہ نسلے ءَ تا دومی آؤکیں نسلاں سر بیان ءَ روت۔ گیدی شاعری ءِ تعلیم نہ وانگجاہ ءُ اسکولاں ہیل دئیگ بی، نہ چرچ ءُ دومی چشیں ادارہاں ایشی ءِ علم دئیگ بی۔ ایشی ءِ ٹاہینوک یکے نہ بی، بلکیں باز بنت ءُ ہر کس ایشی ءَ پسند کنت ءُ دوست داری۔ گیدی شاعری بنی آدم ءِ ہل ءُ جذبہ ءُ باہندانی ہما شیرکنیں، تچکیں ءُ زگریں ءُ بے تماہیں درشانی ءِ نام انت کہ ایشی تہا ہچ پیمیں چپ ءُ چوٹی ءُ دوتل ءُ دوپوستی مان نہ بی۔ اے پیمیں بے ریائیں باہند چہ دل ءَ چست بنت ءُ چہ ارواہ ءَ ردوم زورنت۔ آپ لیوالاں منی احوالاں ببر گوں۔ آپ لیوالاں منی احوالاں ببر گوں۔ ہر دیم نہ مرتاں ضرور تئی گندگا کایاں ڑے۔ چوش کہ زبان وت انسانی یک ہوریں برز ءُ مزن شانیں راجمانی تخلیقے کہ بنی آدم ءِ مشترکہ ءُ ہواریں جہد ءُ کوشستانی سرا رستہ ءُ مزن بیتہ۔ اللہ ءِ میارے۔